دوستا، اینمی رضا لالیم امده از ایران. او رضا، آمدی لالی؟ چیز خیلی خریده لالی، سوغاتی؟ اینمی سوغاتی یک کمک کشمش نخود گرفتم، کنجده بریانی. ما یک زوزاد موزاد دان دیگه. خوب کار کدی دیگه، چیم نیه که ببری داخل شی. موتور هم بود دیگه بس. این وسیله کل موتور دیگه، دیسکاول مسکاول دو دنه دیسکاول تو گرفتی. خوبه، بری بری طرف خانه که چیز میشه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستان گرامی، خوش، موفق و پیروز صحتمند باشین. به چینل یزدان پویا خوش آمدید عرض نم. بسیار یک روز خوشی بود دوستان گرامی امروز برای از مو دیگه. اینمی محمد رضا لالیم از کشور ایران امدن. باز سفرهای ایران شی رم پرسان نیم که چی رقم یک سفراتی پرخاطره داشتن یا بی خاطره. دیگه حال برای فعلا که هستین اینجی د تاله میدویم. رضا لالا، چطوری لالی؟ السلام علیکم دوستای عزیز، دیگه محمد رضا احمدی هستم. دیگه امروز تازه امدم در منطقه مالستان، منطقه اسخودگون از مو که زادگاه از مو دیگه. بعد از یک سال؟ بعد از یک سال هم نشده، تقریبا یک سال دیگه. آره. خو 6 ماه میشه. آره، 5، 6. 5، 6 ماه نمیشه، کجا میشه؟ یک 8 ماه میشه دیگه. آره. 8 ماه، 9 ماه میشه. دیگه بری خانه که خانه چیز خبره. دیگه دوستای عزیز، آغلا بیخت میا، مردم خو خانواده مونجی منتظر. بسیار و اگر چند خبرم نکدیم دیگه، ما آقای پویا ر خبر کدم. آره، یک ما خبر زدم دوستان گرامی، ما باز یک کار کدم، گفتم وا خبر نشنه، به خاطر که مسافر که یک دفعه موره سورپرایز میشه بین. آره، سورپرایز. دیگه وا اینال که خبر نداشت دیگه، فکر می‌کرد که د کابل امده، د کابل. نشان بدیم یک دفعه هم دوستان هم خاطرات شی ازی ساحه زنده شنه. باز حرکت نیم، موریم سون طرف خانه خو. انشالله که هر کس هم مسافرین شی که بخیر میه د خانه شی می‌رسه، بسیار یک جای خوشیه. باز آرزو نیم که مسافرین همه دوستا و همه عزیزا بخیر بیه خانه شی برسه. باز مو بخیر حرکت نیم موریم دیگه. ما تا شانسی دمی راد نبودم که زنگ زدی. آره، زنگ زدم که د کجا هستین، چون ماشینای می راد نگرفته، د موترای می راد نه. ارزگان که استه بعض موقع گیر میه، بعض موقع گیر نمیه دیگه، کم د مشکلاته. ارزگان از این خاطر که اونا مستقیم مور مبره تانه، مو د مرز ارزگان. آره. بازار گنڈاو و موترای شی از او قسمت اکثرا مو دم با موترای بازار گنڈاو موریم ای. باز اینی می راد نه در مو 1 ساعت دور میشه دیگه. آره، کم دور میشه از او خاطر. بری که وا جوارو ایران خیلی مردم خدا خو بر زوارون ایران رقص نن دیگه تا خو. ملک کاکای، چطور هستی؟ خوبی؟ بخیر، جان جوره؟ شکر، خیر باش. وطای خوب، بخیر، جان جوره؟ بخیر هستی؟ شکر، جور باشی. مو واتی تیال برادر از من تازه نقل کرد، گفت ما رهی شدم در راه ازو برم. راستی؟ والله. خو. باز گفت که پیش ما برم. خو، آتای چیمای تو روشن. چیمای آزیشم روشن. سلامت باشین، سلامت باشین. ای بسیار. این محمد استاد چطور است؟ جان جور، بخیر. کاکای چطوری؟ جان جوره، بخیری؟ بخیر باشی. شکر. ایمان روشن، ایمان روشن. ایر ما بی‌خبر آوردم، کس خبر نشنه خو. اره. والا آتی تو در فکر ازی من داده که برادر از من. نه، نه، پیش ما برم که دم راد نمی‌رسه. در راهش برم؟ نه، شیرو گفت که محمد آمد، گفت تو دم راد نبودن. گفتم بیشت بارم از که یال خیلی وضعیت خراب شد دیگه، اعتبار نبود. اینمی رضا آمده. ما تای خو مپرنم. اگه ای بدون یگو سوغات هم نباشه. یک خو سوغات جان جوری خو آوردم. والله بخیر. یک خو همو سوغات جان جوری. اره، یک جان جوری شیه. شاید ایتر د بغل جیب یگو کمی قصه آورده باشه. یار. که با کل با کار شی بروه. آفرین. ایران کس ته رویش حساب نمیشه. اره، ده میلیون میلیون شی، 2 میلیون شی کلوش می‌خره. اره، اون اره، اره، ایران را کس حساب ننال. می چیز، می کلوش سور ده 1,300,000. خردم، ها؟ اره، 300,000 تومن. آفرین. خریده. ما رو مندم کله مشخ شد، ما گفتم بیزار از ای رقم، ای رقم کلوش ما تیر. اره، اره. دیگه امور پای نکدم، ما گفتم برادر، ای پای دیگه ما ایر نمنم. آفرین، 1 میلیون ده کجایه؟ اره، 1 میلیون و نمی‌دونم 300,000 بود. آفرین. یا 300 بود، نمی‌تونم. اره. او آقای مشتاق هم ده درایتو بچه. ایمانت روشن، ایمانت روشن، با کل سلامت باش. عبدالله هم درایتم دو بچه. عبدالله استاد هم همین سر پتی کار می‌کردی، بسیار یک کارگر آدمه. سوکو، ایر کی اردک؟ بابای اردک؟ کاکای کجا بود؟ کاکای نمده؟ یک کاکای رفتی زیرا نمه؟ بیا اینجی. دوستان گرامی، امی رضا لالیم قرار بود که حال بیا، ما منتظر امزوی، امی تر آمادگی گرفته. دیگه تازه می‌خواست که موتر خانه مو بیه. اگر شو زیران امده بود مو ویدیو گرفتیم، دیگه موتر خلاص نشدیم که امرای زو بریم. خیلی کارا پیش آمد اینجی، کارای زمین ممین بود، مصروف شدیم تا شو دیروز در خانه رسیده. چیز کردی؟ یک سلام کنین، خم بگی سلام. آفرین، آفرین. چیز کردی؟ یا الله، اوه، اون کاکای ما. یا الله، یا الله، سلام علیکم. سلام علیکم. آمده؟ آمده نشی. چطور هستی؟ جان جور بخیر؟ جور بخیر. سلامت. مندن چی، خوبی؟ دیروز آمدی کجا رفتی؟ چیز کار کردی؟ اله دیروز هم اینجا خانه بودیم دیگه، می آغیل ماغیل بوده. کی کی آمد؟ خاتنو ماتنو بخت آمد نمد؟ می خاتنو بود، می برادر، کتاب بود دیگه. خب. خانه یک نفر هم میماد دیگه ده مندشنی. خب، اله دیروز آمدی بین؟ دیروز آمدیم دیگه. خب. امروز هم، پیش روز هم مردم ها میماد دیگه، فرصت نشد اینجی بین. کی کی امده؟ نودی والا منده؟ نودی نمده، داریم کاکا خیلا بود دیگه. کاکا خیلا بود، کاکا خیلا بود. چیز که در پای؟ خب، چیز رسیه، چیزای سوغاتی موغاتی. اله سوغاتی که زیاد آورده نشد دیگه، سوغاتی حالی از پول ایران چیزی آورده نمیشه دیگه. کم بیش که بیا اینجی، ای، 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 جان. خب؟ دیگه، آره، ما زیادتر دمی چیزای چی، یوتیوبری دیگه، یعنی ما ما کم آوردی؟ آره. خب، تشکر. کفش تو پای؟ اینجا در ویدیو که می‌دید، پول خنجری گوشی صدا پول، صدا پول. والا یک دنه ما، یک دوستان عزیز، یک دنه ما یک بلده مورده ده، جواد محمدی زنده باشه، از گل خیلای مو از استرالیا رای ده 24,000 افغانی و بسیار خوب مایگه خود. آره. او فقط خبر ندارم، امو کیبل از او کسته یک چند وقت جور بود، دمی گوشی مطابقت نه، دمی گوشی S22 مطابقت نداره دیگه. حال می دخترک بیخی شوخی منه. ده اینجی زهرا، بیا. دیگه او را آورده بود، او از او خاطر سیم از او برای فعلا کار نمیده، خبر ندارم که مشکل از خود گوشی یا چیه. دیگه ما اینی ما یک تلبیست منجی در تو که زنگ زدم، دوستان گرامی، ما این زیاد چیم نیه. بد مای کم نیه، ولی او تر مای که به درد بخور نیه. اگر در حساب از اون مقایسه کنی، یک بر سه از اون نیه، ولی بازم خوبه. همی کار را ما گفتم را بچینه، عالمی در ایران کمیش پیداش نم خوبه. آره دیگه، پاور بانک بود، چون اینجا بچه امی رمود کار کده که بیخی خوب کار، امی رمود کار ده، تشکر. پاور بانک 20,000 بی؟ آره، 20,000. پاور بانک بسیار مکم محتاج بودم، دو دنه پاور بانک داشتم، یک چک 20,000، یک 10,000، 10,000 خوب شه، 20,000 از او به اندازه 10,000 هم کار نمیده. مقصد ایر بسیار خوب کار ده. این بیخی ضروره در ما. این خوب اولاد، تشکر. او چای میوردی دمی؟ بلده زهرا بهش چای، بلده زهرا یک دنه پیران آوردم، پیران زمستانی. کالا ورده؟ کالا است یا خب؟ سوکو، ای، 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 بلده بچی هم کالا ورده. یه اینه کالا. تو کو، تو کو کالای خو. بپوشو، بیگر، بیگر. این کالا از کیه؟ از کیه کالا؟ نشو بدین دابخ بگین کالا. خو تشکر، امیار آوردی؟ زنده باشی، تشکر، بخیر. امیرم بسیار بزرگواری ده تو. از اونجا علی تشکر، امی بود خوب بود آوردی. و گمان ما بسیار خوب کار نیک کدی. میشه بچه، این چون اندازه پای از مو زیاد تفاوت نداره. خب گفتم یک لمبه کتتر شه بریم، نه؟ آره، یک لمبه کتتر شه بریم. دیگه بلدی از کی چیز خیلی سوغاتی وردی؟ آره، دیگه سوغاتی ورده نتونستم دیگه، یعنی که. خب. سوغاتی وردم نمیشه در این رای دور دیگه. ره، کاربار هم کمه بی؟ کاربار در ایران هم کاربار خاص در پول مول چندان نداره. ره، پول مول نیه، اینه یک بوت زنده خوب باشه. بوت خوب باشه، بوت خیلی ضرور بود، اون وسایل خوب کار بود. خب، تشکر یک جهان. خب، دوستان گرامی، دیگه موفق، پیروز، صحتمند باشین. امید از که مسافرین عزیز شما هم که از کشورهایی که قرار داره در مسافرت، در هر کنج دنیا که باشه، باز انشالله بخیر در آغوش گرم خانواده بیه. دیروز که ما آمدیم اونجا در پالوی دوستا خیلی خوشحال شده بود آتیم ازیا، به خصوص باز در خانه که آمد مابیم ازیا که بیخی قدر خوشحال بود. دیگه ما خود ما گرفتار کاروبار شدیم، ایسته و سو رفتیم، فیلم گرفته نتنستیم. دیگه اینال آقا رضا دیگه این امروز چیار آوردن در اینجی در خانه تول کردن. خب، تشکر. مصروفیت زیاده دیگه، من مصروفیت زیاده. زهرا، بیا این کالای خره بل کن. ما ببر کالای خره. بیا ببر. ببر دیگه، خب؟ آفرین. ببر آب خره بیدی، خب؟ خب، خداحافظ. دیگه گفتنی نداری؟ خب. نه دیگه، بخیر. اذیت مزیت که نشدی؟ نه، بیخی راحت، راحت. خب، موفق و پیروز، صحتمند باشین. امیدی که همیشه کامیاب و پیروز و سرفراز باشین در هر جای دنیا که باشین انشالله را. دیگه امید از که همه مسافران عزیزی که در کشور ایران قرار دارن خوش و پیروز باشن، دور از غم و درد و رنج باشه. خدا این انشالله یک آرامی و صحتمندی و سرفرازی برای تمام عزیزایی که در کنج کنج دنیا زندگی نه بیرن. موفق باشین دوستان گرامی دیگه. خداحافظ، خداحافظ. امی ویدیو یک لایک کنین دیگه، امی لطف کنین، امی ویدیو یک لایک کنین، لایک کنین، امی یک تیک لایک کنین، امی دفعه آخر امی بدیش مگیم دیگه. لذت ببرین از ویدیوهای بعدی. تو چیز خیلی دکارتی؟ خداحافظی کو، بگی خداحافظ. آفرین.